ناظرين ڪلوئي ۾ نئون ڪوٽ احساس ڪفالت پروگرام ۾ اومني ايجنٽن پاران ڪٽوتي خلاف سول سوسائٽي اڳواڻن جو پريس ڪلب نئون ڪوٽ تي احتجاجي مظاهرو ٿيو آهي. سماجي اڳواڻ محمد عيسيٰ لنڊ ۽ پيپلز پارٽي اڳواڻ محمد رمضان لنڊ جي اڳواڻي ۾ پريس ڪلب نئون ڪوٽ اڳيان احتجاج ڪندي تعلقي ڪلوئي ۾ احساس ڪفالت پروگرام مان مستقوتن جي وظيفي مان اومني ايجنٽن جي ڪٽوتي خلاف نعريبازي ڪئي وئي. احتجاج ڪندڙن جو چوڻ هو ته ايجنٽ 1500، 2000 ڪري رهيا آهن، جيڪو غير قانوني ۽ ڏاڍ مرضي آهي. انهن کي روڪڻ گهرجي. مظاهرين ترجمان Bilal house, M P A Surendar Walasai ۽ مقامي ايم پي ارباب لطف جي هٿ پوليس کي نوٽيس وٺڻ جي اپيل ڪئي آهي. Subscribe to our channel Sindh Awaz News and press the bell icon for updates.